عسرت جزء مدهنيت حكيم صوّع علي كيدو حكيم هيبوه مدهنيت ميسو حكيم كبول كله هجي ساقم سب ربشلو تقرولو إلكا تجمجم مراتي ناي مام كمزي كوينو إلكا فلوتنا يتحكمنا وينا فلوتنا مدهنيت لجبنا كمزي كوينو إذا أنا بلون جن تربشلو نحنقول ربشارلو أنا سمعت تبتوان زنور كل جزء نحلنا ستاينرني مالت هذا كما قال يوزلو سبعة تخستاتي أتيو هارون نسخنا حنت ساعات وي قال جزء عند نعاتهم ما يكتبون ويون تفيرو تفتح الكنت أتيخا هارون هاتون أبزي نسخة أتيخا كنزي هارون دا جبركاس نساتهم ملوء ليتون ملوء موائل أو أنده هونو خمي عينت كستاهلو الكان سخا نحنقول ستاي جبرال كمالت هجي تقندي نعنا زكال سنا زلو زي فتحاوي مخان تسرعت بحواتنا بقدقال آتيم عسرتات عمتاتي قطرو مهلاهم تهاجر تشوكينا مهلا نمتع ولدون جارانت زي مهلاو قال زيتاتي زكال سنا زلو هاجري أبنت أفريقيا دا تخون بر حماق تاريخ أهجورناس أكتدقمنيا إلكا بأمنت كاب شودن بعود غازت أنينت نمسرح تقليلكا ناب إرترا أتيخا نتا أنا جنا تمهراي كوينة حلمي مويا غازت أنينت نخحدرني كابز جبرا حانت زخونت نغازت آساتيتكا مسبصوتكا بحبار مسريتكايا نتبقرها زي استوعالكالو حدقنيا مويا غازت أنينتون أوشت إرترا أهدولكا فليمكايو داويت إساق قدم 23 عامتات بهندبت تجويخا نابزي فلت سفرا دحر موسادكا كساب حجي دهايكا زفلت سب تساينو اتا اب سمانياتات عقبا زهبتكا تاني حاون زيقا آخد كون زفقدتلكا شودن فتيما كترسعكا سلزيكا قالت دحر زخل اوانات نزخفلكايو رزين واغان نزر أخايو تبعتن زخون بعلت 19 حدار كلتا شحن 24 أفلطو هيباتكا أنا خا نسخاكوا زلخايو إله كاب زقمت ألو كاب دبوب جرمن نقيله حاد شحن 500 كيلومتر ببابر تقعيزة نابتا فلما بوليتيكاو عقبا تانيحا زيقنت حجخا أفلطو زحبتكا كالأيتا هاجركا ناب شودن كتما ستوكولم آتيم اتنسخا زلخايو بوتا أزيو تموا زبزحن هار زبل مقات زلوون جناي سفرا خويني سمعني كتما ستوكولم بنصارو أزيا قراريتن سلاماويتن كوينا ببرديا تقبلاتني داويت نبعالت بيتكا حوخان ولادكان بأكال رخيبة أعلي ليوم نعخا خداليو زي كحكحوو معصون مس زي تراخبوو أكالن يبلومن جنكا كساب حجي أيسلت أمن داويت النابلكو ممليسة سمكا زلعلكا زلخو نسخا فولي وين بينخا أبي إرترا زلخا أسر غازت إنيا سلازخون كازيكونة لومقنا بحادة إيدل ستام استبهالة زي منغستاو تكال شودن عبي أفلت أسلستوها بكاي انبر نبوت كان مسارحتخان بعال أخليلو سلمون ماتيوس هابت أب داويت هابت ميكائيل مدهاني هايلة تمسجن جبريسوس سعيد عبد القادر سيوم تسفاي يوسف محمد علن كالوتن كميل أخوانيهم داويت إرترا دقيم نزعنا تاريخي أمو زفرح نجر كتو يلنيلكا أفلب بخانة في حكا منجستي الكان زا أمن كارلو سرعات أبجيغاتاتو آتيخا كتنقفن كاللخا موياون هاجراون قديتخاتو واتساق زنبركا خوينو تسميعكا يخوني حماق عدل خوينو جن أب عالم كابتوم ننويح أوان أما أسرت زركبو غازيتنياتات حادة ختكون عجاقا خوينو قبنكا انتاي مخانو كي تنقرأ كس خيك أرابلكا أما قابا بيت فردي كي تفردكا أبا أخي حسكا حنساب مستسوركا شتا مايكونكا رقت أنيا أب فلما ما أسرتخا ويناي معالتات وين تقدد ناي سامنتات كخونيو إلك حسيبكا لخا جزي مسنو حقن انتاي تسميعكا يخون هزبي سلامنتاي سقطا مريتو زبل أوات أرحتخا أبا أمرخا تمالالي سكادو ناي قد نمبر أيكون النعخا
ንዓይኳ ካብቲ ዝገርመኒ እዩ ብፍላይ ብማእሰርትኹም ዝሕጎሱን እንቋዕ ረኸቡ ዝብሉ ኸጋጥሙንን እንከለዉ ብመጻኢት ኤርትራ ይስከፍን ይፈርሕን ሓደ ነገር ዝረስዓኩልካ ኣብ 2001 ምስ ተኣሰርካ ድሕሪ ናይ 4 ዓመታትን 2 ኣዋርሕን ማእሰርቲ ን2 መዓልታት ጥራሕ ተፈቲሕካ ነርካ ሽዑስ እንታይ ተሰሚዕካ ይኸውን ደጊምካ ክትእሰር ምዃንካ ምስ ፈለጥካ ድንግርግር ዶ ኢልካ 19 ሕዳር 2005 ድሕሪ ናይ 4 ዓመታትን 2 ኣዋርሕን ማእሰርቲ ነፃ ዝኾንካላ ዕለት እያ ነይራ 19 ሕዳር 2024 ልክዕ ድሕሪ 19 ዓመታት ከዓ ኣብ ሽወደን ኣፍልጦ ተባዕ ጋዜጠኛ ዝተሸለምካላ ዕለት ኮይና ተመዝጊባላ ሽልማትካ ኣብ መንጎና ተረኺብካ ባዕልኻ ክትቅበሎ ክንደይ ማዕርግ መሃለዎ ግን ከዓ ካብ ዘይኮነ እቲ ሓድግኻ ዝኾነት ውላድካ ኣብ ክንደኻ ኮይና ተቐቢላትልካላ ዳዊት ንስኻን ብጾትካን ንኸይትርስዑ ትርጉም ነፃነት ፕረስ ሓርነት ሓሳብካ ምግላጽ ቅዋምን ልዕልና ሕግን ኣገዳሲ ምዃኑ ካብ ምንጋር ድሕር ኣይክብልን እየ ንዓኻን ብጾትካን ካብቲ ዘለኹሞ ጸልማት ከነውጻኩም ዘይምኽኣልና ብሕመቕና ሕንከት ይስምዓኒ ንኽእሎ ዘበለ ኩሉ ንገብር ከም ዘለና ግን ክገልጸልካ ይደል ኤርትራ ከምቲ ንስኻ ትምነያ ዜጋታታ ዘይጭወይላ ንመንግስቶም ዝነቕፉላ ብዘይ ፍርዲ ዘይእሰሩላ ሸለብ ገለብ ዘይብሉላ ኮሪዖም ኣውፊሮም ሃብቲ ዘኻዕበቱላን ተኻፈልቲ ጸጋታታ ክሳብ ዝኾኑን ቃልስና ደው ኣይከነብሎን ኢና ነዚ ክጽሕፍ እንከለኹ ንኸተማ ስቶክሆልም ሓዲገ ነቲ ዝመጻኽዎ 1500 ኪሎ ሜትር ዝንውሓቱ ጉዕዞ እናሳለጥክዎ እየ እዚ ሎሚ ኣነ ዝሓልፎ ዘለኹ ቦታታት ኣቐዲምካ ትፈልጦ ስለ ዝነበርካ ክደግመልካ ኣይደልን እዞም ዝሪኦም ዘለኹ ኣፍካ ዘኽድኑ ትሕተ ቕርጺ ዓበይቲ ትካላትን ልዕሊ ኩሉ ዘሎ ሰላምን ኣቕኒኡካ ሃገርካ ከምኡ ክትገብራ ናብ ዓድኻ ከም ዝኣተኻ ምግማቱ ኣይጠፍኣንን ካብ ጀርመን ብዴንማርክ ሓሊፈ ናብ ሽወደን ክሳብ ዝኣቱ መን ኢኻ ዝበለኒ የለን እቲ ጂኦግራፊካዊ ኣቀማምጣ እተን ሃገራት ዝፈጠሮ መሓለኻታት እውን ብሳላዘን ሃገራት ዝሃነጽኦ ትሕተ ቕርጺ ቀልጢፈ ክሰግሮ ኣይተጸገምኩን ነታ ብደሴታት ዝቖመት ዴንማርክ ብዝተሰርሑ ዓበይቲ ድልድላትን ብዝተቐረባ መራኽብን ኣብ ሓጺር እዋን ሕልፍ ክብላ ክኢለ ነቲ ኣሰልቻዊ ዝመስል ነዊሕ ጉዕዞውን ኣብ ውሽጢ ባቡራትን ኣውቶቡሳትን ብዘሎ ሓያል ኢንተርነት ስርሐይ እናሰራሕኩ ክጓዓዝ ኣብቂዑኒ እንተደለኹ እናደቀስኩ እንተደለኹ እናበላዕኹ ቪዛ ከይተሓተትኩ ካብ ሃገር ናብ ሃገር ብነፃነት ተናጢረ ናብ ዝመደብክዎ በፂሐ ንስኻ ግን ካብ 2001 ዓመተ ምህረት ክሳብ ሎሚ ኣብ ማእሰርቲ ኣለኻ ኣነ ኸኣ ካብ 2002 ንድሓር ን22 ዓመታት መሬት ኤርትራ ኸይረገጽኩ ኣብ ስደት ይነብር ኣለኹ ካብቲ ናተይ እዝናትካ ክግለጽ ብዘይክእል መገዲ ይገድድ ዝወዳደር እውን ኣይኮነን ማእሰርቲ እሞ ድማ ብዘይ ፍርዲ ኣብ ማእከል ሃገርካ ክኸውን እንከሎ መሪር እዩ መድሓንትኻ ዝተቐብረ ሃገርካ ንዓኻ ቐቢራ ከተተንፍስ ስለ ዘይትኽእል ክሳብ ዝርህዋ ትልኽ ክትብል ምዃና ርዱ እዩ ከይትግረም ካብቶም ኣሰርትኻ ሓደ ዝኾነ ሎሚ ንፉዕ ሓላቓኻ ክኸውን ዝግብኦ ዝነበረ ናይ ህግደፍ ሚኒስተር ሓበሬታ የማነ ገብረ መስቀል ሻርሊ ኣብ ውሽጢ ዓዲ ዝርከቡ ጋዜጠኛታት በኣኻ ተቢዖም ክሓትዎ ስለ ዘይክእሉ ሓንቲ ናይ ደገ ናይ ፍራንስ 24 ዝተባህለ መደበር ቴሌቪዥን ዝኾነት ጋዜጠኛ ደሃይካ ሓቲታቶ ነይራ የማነ ኸኣ ጉዳይካ ናይ ቀደም ታሪኽ ከም ዝኾነን ከም ዝተረስዐን ነጊሩ ነታ ጋዜጠኛ ቴሌፎን ኣብ እዝና ዓጺዋ እወ ቃንዛ ነቲ ዝቕንዞ እምበር ንፈጣሪ ቃንዛ ኣይንታይን እዩ ሓደ ነገር ከረጋግጸልካ ግን ጉዳይካ ብቐሊሉ ንርስዖ ኣይኮነን ብግህሰት ኣንጻር ሰብኣውነት ዘኽስስ እከይ ተግባር ስለ ዝኾነ እውን ሓደ መዓልቲ ተሓታትነት ክመጽእ እዩ ሽዑ ፍቓድ ኣምላኽ እንተኾይኑ ሓቀኛታት ኤርትራውያን ካብ መላእ ዓለም ንፋስ ሓርነት ንምስትምቓር ኣሽሓት ኪሎ ሜትራት ተጓዒዞም ናብ ኤርትራ ክውሕዙ እዮም ሎሚ ክምነየልካ ዝደሊ ነቲ ኣብታ ናይ ተስፋ ምድሪ ዝመጽእ ራህዋ ብህይወት ጸኒሕካ ክትርእዮ እዩ ክሳብ ሽዑ ድሓን ከም ዘየለኻ እናፈለጥኩ ድሓን ጽናሕ ኢለ ክፋነወካ ኣይደልን ኣኻእሎ ግን ይሃብካ